سيوهڻ مان اوهان کي خبر ڏيندا هلون تعلقه رپورٽر محمد صفر سيوهاڻي جي رپورٽ مطابق Bhan Saeedabad ۾ human rights protection forum of Pakistan جي مرڪزي وائيس چيئرمين محترم عبدالخالق ميمڻ جي زير صدارت ميٽنگ ٿي. هن ميٽنگ ۾ محترم لياقت علي پنهور جن، محترم محبوب علي چانگ مرڪزي chairman H R P A Pakistan طرفان عبدالخالق ميمڻ کي مرڪزي وائيس چيئرمين مقرر ٿيڻ تي کيس مان ڏيندي نوٽن جا هار ۽ اجرڪ پارائي عزت بخشي. عبدالخالق ميمڻ جن لياقت علي پنهور جا ٿورا مڃيندي پنهنجي نوٽن جو هار اجرڪ تنظيمي اڳواڻن جي سامهون عزت بخشي محترم لياقت علي پنهور کي اجرڪ ۽ هار پارايو. ۽ هن meeting ۾ Rajab Ali Thethio, vice president ضلع ڄامشورو، مشتاق علي روڊناڻي، ميڊيا ڪوآرڊينيٽر ضلع ڄامشورو ۽ لياقت علي پنهور نائب صدر تعلقه سيوهڻ، عباس علي پنهور نائب صدر ڀان، محترم جميل احمد شاهاڻي نائب صدر ڀان، سيد آباد اصغر علي برهماڻي نائب صدر ڀان، سيد آباد محترم نويد علي ميمڻ جوائنٽ سيڪريٽري ڀان، سيد آباد محبت علي ڀنڊ، آفيس سيڪريٽري ڀان سيد آباد، عبدالستار چنا، ميڊيا ڪوآرڊينيٽر ڀان سيد آباد جي تنظيمي گڏجاڻي ٿي. انساني حقوق جي تنظيمي اڳواڻن کي محترم لياقت علي پنهور طرفان چانهه پارٽي ۽ ريفريشمينٽ ڏنو ويو. آخر ۾ عبدالخالق ميمڻ طرفان پوري ٽيم کي تنظيم جا ڪارڊ ۽ اجرڪ ۽ هار پارايا ويا.